رٺا ئي رهن پر هجين حياتي، رٺا ئي رهن پر هجين حياتي، او منهنجا سهڻا، او منهنجا ڍولڻ، او منهنجا جاني. جيا، اڄ مان ڪجهه سوچان ٿو. توهان سوچيندا به آهيو ڇا؟ ها سوچان ٿو، ڏس نه اسان ٻئي ٻڍا ٿي رهيا آهيون. اهو ته آهي. هاڻي مان سوچان ٿو ته ٻڍاپو جيئن جيئن اچي ٿو پنهنجي جائيداد جو بٽوارو ڪري ڇڏيان. ڇا سوچيو اٿو؟ بس اهو سوچيو آهي جيا هڪڙي کي انسٽاگرام ڏئي ڇڏيان ۽ ٻئي کي فيس بڪ ڏئي ٿو ڇڏيان. ڇا؟ ها. پوء توهان ٻڍاپي ۾ ڇا ڪندؤ؟ انبڙيون پٽيندؤ ڇا؟ هي ڪهڙي ڳالهه ٿي ڪرين، مان سڀ سوچي ڇڏيو آ. ٻڍاپي جو سهارو واٽس اپ به ته آهي. اڙي ها، اهو ته مان ڀلجي ئي ويس. مون کي چهرو سمجهو ٿي ڇا؟ نه نه، توهان سياڻا آهيو، سياڻا. ڀئي، پڇاڙيء ۾ اسان کي جو ڪوئي روٽي نه ڏي يا گهران ڪڍي ڇڏي نه ته واٽس اپ ته هڪڙو سهارو آهي. ڏس پر اڄڪلهه سوشل ميڊيا تي ماڻهن کي ڪتن وانگر پيا ٿا وڙهن، ڪتن وانگر. وڙهن ٿا؟ بلڪل. ها ڪتا به وري به چڱا آهن. ڏس ماڻهو جيڪي آهن موٽي ڪري هڪ ٻئي جو منهن نٿا ڏسن. اري ڪتي کي وري به ڦلڪو وجهه ته هو ويچارو بس ڪري پاسيرو ويهي ٿو رهي. پاڻ ۾ ٺهي به ويندا آهن. ۽ جيڪي ماڻهو وڙهن ٿا ته عمر نڪري ٿي وڃي چاهي مري وڃي ٺهن ڪونه ٿا. ٺهن ڪونه ٿا پر مان ان ڪري ٿو چوان. ماسٽر چندر چيو آ مهان ڪلاڪار هيا. سڪ ۽ سنگت جو جيڪو سڳو ٿيندو آهي نه اهو ڪچو ٿيندو آهي جيا نازڪ. سڪ ۽ سنگت جو يار سڳو ڪڏهن هو ٿو ڇڪي ڪڏهن مان ٿو ڇڪيان ڪيون لڪ ڇپ گڏجي راند ٻئي ڪڏهن هو ٿو لڪي ڪڏهن مان ٿو لڪان. او منهنجا سهڻا او منهنجا ڍولڻ او منهنجا جاني او منهنجا سهڻا او منهنجا ڍولڻ او جند جاني. جيئي سنڌ جي.